أبدأ وجه دارستان دیوانه داده بحث درست کردن فایل اکسسی که راستاد ناوی فایل اکسسی دا بحث درست کردن تایپلاکی که کرتی بحث تایپلاکی کرد که بچی هر واسه درست کردن هنده کویری و کویری بتوین و کامبو بوکسا دیگه ها تایپلاکی دیگه کامبو بوکس و ناف تایپلاکی دیده الوسط بسيط سهلين وكبيرات و درستکردنا فرمش بله دسته که بیابید فایل که اکسسی هر جایی که من توی خود خزن که کلیکا راسته یانجی چینه ستارت و اول پروگرام و مایکروسافت اوفیس بس رفته که بسنایی تره کلیکا راسته نیو مایکروسافت اکسس هر نوعی مدرید همچین دینه بلاکی خوبی دبل کلیک بله و واجهه مایکروسافت اکسسی بومه ببون واجهه مایکروسافت اکسسی بومه ببون دست بکیده چیکن تابا کرییت تکه مدوه بگو تیبل چکه ایچینه تابا کرییت اوکی تیبل دیزاین هندی فیلده که مدوید همچه نویی بنویسی هندی تشان فیلدن توشه نویتانا بنویسی هندی تدرین bu misalde me ID hebit منطقه به من نیم هبید به من ایچ هبید به من سالاری هبید به من ستی هبید هر فیلده که جوانایی که هم بینیم تایپ که جوازش بر هم دیم دهین نکه تایپی تانم چکیم که هر یکیش چه تایپه اما وکی بیرات بیر اینانک تایپ آیدی بیا بیتم که اینه چه که اینه اوتو نمبر اما همی تایپت منه همچین گوهرین اوتو نمبر بله نیمن دی نیمن تکسته هم نا گوهرین هندی ایجه تدوید دیگه دیتو ساین تدوید دیگه نمبر کیف خوی سالاری کرنسی دیدانیم بو سالاری ستیجی هر تکسته بله ناوان دا ما هنده خصوصیات تاین هنده پروپرتیس میتاین هر فیلده که پروپرتیس طابع خوی تاین بو مثال دی نیمی بیشم اگر است ده حرف زیادتر داخل نکم دیش مکیلی دیش مفیلد سایز اگر 10 حرف زیادتر داخل نکم دیش مفیلد سایز فیلد دوی کمه چند کمه 10 حرف زیادتر از نشیم داخل کم پشتینگی هکم دید کمه اجباری یعنی اجباری اویتید ویابید ناوی داخل کرد اما چه نبید ویابید ناوی داخل کرد اگر ناوی داخل نکرد نشد چیت روی دیفا پیش پروپرتیز هم بهینه require هر وقت ما الفيري بروبرتيز که دیگه بس الفيري هكذا require کار بینی ما بیش کر بشین بس به نوع دیگه یه دبل کلیک سر لیده نبیته بس دبل کلیک سر لیده نبیته معنی بگه یا بدویه هكذا تم داتا داخل كم آزاد محمد امين حتى دمويكي هكذا داتا داخل كم بيوبيد نوبي داخل كم نوكي اتشين سپی و سالاری و ایجا داخل نکن بس از نشین نوی داخل نکن چکو ناشتا رضا بنده ترزا بله اوه رکوایر شین هر وقت ما چی دیگه ما کپشن پروپرتیز کپشن دا رکوایر دکنه نو وکی بره کپشن دا هر تشتا که تو بنویسی دی چاوه دا چوید دی نستی وی تشتی جهه فیلدتا دکرید مثل بره من چه کلیکریه من فیلد نیمی کلیکری از بره چه بشم از بشم فول نیم از نیمه ها
تیبلی دا هر نیمه بس هکوبون تتا پیش جابت من از ذاتها داخل کم آن دی کپشن های بیتا چه بیتا فول نیم فول نیم فول نیم اول پروپرم تک پروپرتیزی بخشی بله اول فول نیم چی من اون که تیبل خود سیف کن تیبل وان دی بیتا مدرد بیتن تو چی ویری نوی بگوری تیبل وان تو دیتا چنو بیتم بیوی که خوب این آها الفيري شتو يجتمع بيجتمع تفريميركي ندانه بس العكس زيدا تو شي نداني جي تو شي بداني جي بس عكس زيدا اوتوماتيكية كتا زيتن فيلدي كي اللي بتكتا تشا اللي بتكتا بريميري كي من دريد بلاب اوتوماتيك ساكنه مش بيفكر ايدي خود كما بريميري كي اوتوماتيكي قوتا من تاوش بيفكري وی تیبلی دان کو وی تیبلی پریمری کی نینه تدوید دانی یس من دوید دانم نو من اوید دانم تیبلی دوید دانم نه بله اول تیبلی ایکی چون هکر هم به هندک معلومات داخل کن کلیکه در تیبله بله آیدی مواد کریه و تونم با طبعا خود هیتا تو مارکرن آیدی ما نیم هكا بيروا بهتن الفيري فيلد ما چه گود بو ما گود بو نیمه بس کپشن وی ما کر بو چه ما کر بو فول نیم البر هنده کپشن فول نیم بو ما هات هکم دخل کن آزادم سکنه آیدی چه اوتوماتیکی بو ما هات نویسیم ایجا 26 سالاری 300 سیتی ما چیز دیگه داخل کن که بس بری بین معلومات داخل کن که ام وی سیتی بخوب کنه چه کنه کمبو بوکس وی سیتی ام بخوب کنه کمبو بوکس ساده کنه کمبو بوکس و مثال ما فيميل وميل يعني دي تستيتا انت عندك بوجرة محددة تاني تشتكي محدد توشي بخوكي كم بوكس وقت ديجيتر بيانات خود دخل كي بونمونا بوجرة تاني سليماني حولير دو زي ترجمانانينا اوكي معنى بس ديوانا داخل كي دي همشين بيكينا كم بوكس يعني ما قلتي فيميل وميل يعني تشتكي دي هو صوتا ببيتن توشي که کمبو بوکس ده چاو که نه کمبو بوکس ما گوتی ده بخو تیبلا که دی چی که تیبلا که دیه بچی بریه تیزان اوکی بری بس دی فیل داکی تاینه بس فیل داکی سیتی اوکی تایپ ای تکست بله سیف به تیبل دو بله تاکی ده بیتم پریمری کی ده بمی من نوید نه من نوید پریمری کی نوید لبچینا تیبل دویم اندکس تیو داخل کن سر سیتی دو حول اول سیتی من داخل کردن حافظ کن نکتش کن اول تیبلایک من چه کرد تیبلای دوه نکه من ویستی داکی کن با بوکسی بوم بهتن اما اوتوماتیکی دکمک بوم بهتا ویره و سلیدم و بومن او نوه من بید داخل بیتن بله دیچه ما کی دید تیبل ایکی دیچه ما دیزاین دیچه ما سر کیشکی اختیار کم سر اوی من بید که ما کمبو بوکس کیشکی ستیه ماشا دیفرا نو پروپرتی داده چه لوک آپ بری چی دوشته تا دوشته تا کی تکیز بوکسه که بوده بید نه من دوید تو اکی چی بوم بیدن کلیکلی ده استعمیله ده من دوید تو اکی کمبو بوکس بوم بید
Gova tevleda property kum bubuk dile. Lichekire licha resource تجدد ملدا İki işleme deşan table hana de biten. Kiş table da de bite kum bubuk sete ne diyeceğim table ediyor. Resource tema slash table ediyor bir. Okay. O denike hazın ki bu keçine table ediyor. Lige serse dile de dediğinin dükme gumel serse de bu. İş gumel ve de dahil. Tamam. Properties قدیم ابو گوتی اگر ام 18 ناوی 18 حرف زیادتر بودیم بومنو نویسیم بو مثال ناوکی درش یعنی چند حرف که عشوایی لكن زیادتر بومنو نویسیم بله عندك ناوي دي داخل كين دي محتاج فينيت كويري ويزاردا بله آزاد ما داخل کرد بجین احمدی 23 سال معاشی 205 یکی کامبوکسه شنا بنویسم دمیگه لبزار 23 ساله معاشی 280 دلارم یکی ملازمی تقریبا مثلا معاشی 305 دلارم حساب کنیم که رافیل دویده بشید هذا عندك معلومات من الداخل كده والمعلومات بخوخ از اینجا بله نکته درست کردن کویریه کی بو مثال بو نیمی تول نوکی بگاری تول ده چد بیتو لیب گاری ده آگیگ بیتو لیب گاری ده معاشق بیتو لیب گاری ده باجرق بیتو لیب گاری ده چد بیتن توشه کویری بو درست کی بو مثال از بو نوا درست کم کویریه کی بو نوا کویریه کی بو نوا ده که مکریه کویری ویزار أو تايبلا مدويد تحديد كان تايبلا يكدويد ماشي مش تش تايبلا يكدويد بلا تشو بهن بلا نامي بهن عندي حتى دويد بشي هميوم داني تدرجي تحديد كيد كيف أخوي دبل كليك شاد كيش كده لهذا من نوع بهد بلا نوع بهد وبلا سالري بهد وستي بلا أيش نهيت ومثال منابت أيش بهد زي كويري دا منابت أيش بهد اوکی دیگه چی رو نویسم دی چت نافی فیلدی دا اویت از بید بنویسی من بید نافکیش فیلدی دا بل چی بگریدن چه بگریدن تا بید نیمی بگرید تا دی سالاری بگرید تا دی ستی بگرید من بید نیمی بگرم دیگه ما باشه کریتریا در قوسا و که میگه دیویژن ریسالک من بیدن ریسالم بیدن ناوی داخل بکه ناوی داخل بکه اوکی میگه خزن کن query ek دیدانیم query نه query ekin bunot kaçma tayfı خب query خوبه که ما به query با مهات بری query نه دبل کلیک لیدم بیا بی نفسی نوی داخل که اگر نو که هم نوه که داخل که بو مثال ده چه که این هاریوان دست بیا بی نفسی این لایاوه یا درست بیدن هاریوان
آریوان هستا چه بو مهات من چه داخل گرفتن معلومات آیدی بو میجبر و چه ما فولناین ایج بو میجبر سالاری تنه ما و گل ستی اوه اگر ام فیلدکی اختیار کن باشه اگر مدویتن ام نوبین آیدیا یعنی نوبین معاشه بشین فلان معاشی حتی فلان معاشی بو مدوید فلان معاشی کویری یکی بود دانین بشین یه معاشی بو مثال صد حتی دو صاده يعني ده چند پیتن يعني أي أمره فلان أمري حتى فلان أمري يعني آيدي فلان آيدي حتى فلان آيدي مقصدم البری چیم کویری between درسته between معنای نو بین وی شماره ده حتی وی شماره بله در چی نکیره کریگیت چه کویری ویزار تیبله ایکی بله تیبله ایکی الفيري جوري دي بيش ما خرطش بلابون بين معلومات توي خربوا معرض من دي خرا كليكيا لكن من زيت خرا عرض من دي خرا كليكيا ما يدي مدويت دبل كليك ناي مدويت ايش مدويت سالاري مدويت سيتي بل نوكا مدويت بمعاشة كان فلان معاشي حتى فلان معاشي اش ماكيري هردي ما الفيري كليكيا بيش اكبر فرح كم بيش اكبر ما دي كم شد between قوس خوبکن دیویژن موچه که داخل بکی آنجی موچه ای که موچه بچیک کرد ده چه بید ده چه رسالت بید موچه ای که ان هوا مومده قوس خوگیری موچه ای که ده چه بید ویره توشی بدل که ده بید جی موچه ای که داخل که ده بید بیجی جماره ای که ده چه بید ده رساله بس یادی between قوس ما بين قوسات شدت بنفيش قوسا خودگیری دیفرا بشی and دیفرا قوسا خود بکی دیفیشی موچه دوی بمیسا موچه دوی قوسا خودگیری بله موچه بکری که کوی گی کدی و ما حاضر بود و ام بشین چه بگرین سالاری بگرین هکم خزن که کویری هایی که زن بشینه کویری سالاری کیف آمد تا چه نویده توشه بدهی اوکی چه بو معتبره کویری سالاری نوکه که سحن سیالریا و 300 205 208 305 نه نوکه که از بیجم 200 حتی 200 نوتو نه 200 حتی 200 نوتو نه یا بید بوم چه بین احمد و لیلا بومن بین لیکن کویری خو کویری سالاری نوکه که بشمه 200 نوکه که او رسالات نویسیده بوده هیته آل بره نه 200 نوکه دوی 200 نوتو نه بلا 300 نه چه بومن هاتن احمد و لیلا بومن پیزه هاتن بله بریم چه دیشیم های هم بیجیم درست کردن فرمه که فرمات چه فرمات از توشی درست کن فرم دیتان بید بلان فرم بید بس فرمه که عادی چه که درست که ما چیش کار گل نینن همجی خوب فرمه حاضر شی تو درست که هر درسته بله او دمی آواز بیتن خیلی